جئي جهوليلال دوستو اڄ مان توهان کي ٻڌائيندس سنڌي ٿاڌل ڪيئن ٺاهجي جيڪا گرمين ۾ اسپيشلي سنڌي گهرن ۾ ٺاهي ويندي آهي. بلڪل آسان ميٿڊ آهي ان جو. ڪجهه شين جو استعمال ٿيندو آهي، مان توهان کي ٻڌائيندس ڪهڙي شيء ڪيتري کڻڻي آهي، ته ويڊيو اينڊ تائين ضرور ڏسجو. جئي جهوليلال دوستو، مان مسڪان آهوجا اور توهان جو سواگت آ منهنجي چينل هنر مسڪان ڪا سنڌي تي. اهو اهو چينل آهي جنهن تي مان Sindhi recipe, Sindhi culture, Sindhi tradition, اسان جا ڏڻ وار، ڏڻ وارن تي ٿيڻ وارا کاڌا سڀ مان ان تي اپلوڊ ڪندي آهيان، اهو به سنڌي لينگويج ۾ جيئن اسان جي سنڌيت، اسان جي سنڌي ٻولي اڳيان وڌي اور گهر گهر تائين پهچي. ته ويڊيو ضرور ڏسجو، پسند اچيو ته لائيڪ شيئر اور سبسڪرائيب ضرور ڪجو، پنهنجي مائٽن اور دوستن تائين اهي ويڊيوز ضرور پهچائجو جيئن ڪنهن کي اگر ضرورت هجي ته ان تائين اهو ويڊيو پهچي. ٿاڌل ٺاهڻ لاء جن شين جو استعمال ٿيندو هڪ هڪ ڪري مان توهان کي ٻڌائيندس. جيڪي ڪوانٽيٽيز هاڻي مان ٻڌائي رهي آهيان اهو هڪ باٽل جي لاء آهي، يعني هڪ باٽل ٿاڌل ٺاهڻ لاء اسان کي ڇا ڇا کپندو ڏسو. سڀني کان پهريون اسان کڻنداسين خسخس هڪ چمچو، 20 گرام پواري سيڊس، هي هڪ گل جا ٻج هوندا آهن، 10 گرام کڻنداسين اسان گلاب جون پتيون، هڪ وڏو چمچو سونف، 2 چمچا جيرو، هڪ چمچو ڪارا مرچ سڄا، 15 باداميون، 20 گرام کڻنداسين هنداڻي جا ٻج، جيئن اسان پواري سيڊس کنيا آهن تيئن اسان هنداڻي جا ٻج به کڻنداسين، 5-6 ننڍا ڦوٽا. اهي سڀ شيون جيڪي آهن اسان وجهنداسين هاڻي مڪسي جار ۾، انهن کي اسان کي پيسڻو آهي اور هيء ڪوانٽيٽي جيڪا آهي هڪ باٽل ٿاڌل ٺاهڻ لاء آهي. اهڙي ئي نموني توهان کي جيتريون باٽلس ٺاهڻيون هجن ان جي حساب سان اسان کي مصالحو وجهڻو آهي. ته اڄ مان ٺاهي رهي آهيان 4 باٽلس، ته ايترو ئي مان 4 دفعا مصالحو وجهندس هن ۾. ته هڪ هڪ ڪري سڀ مان هن ۾ مڪسي جار ۾ وڌا آهن اور انهن کي اسان کي پيسڻو آهي. ٽوٽل جيڪو مصالحو هڪ باٽل لاء لڳندو آهي اهو 100 گرام جي قريب هوندو آهي. ته اهي سڀ شيون ملائي ڪري لڳ ڀڳ اهو 100 گرام ٿي ويندو آهي مصالحو. ته جيئن مان ٻڌايومانو اهي سڀ شيون ملائي هڪ باٽل جي لاء مصالحو آهي. ته اهڙو ئي مان اڄ 4 باٽلس ٺاهي رهي آهيان، ته 4 باٽل جو مصالحو مان هن ۾ کڻندس اور گڏ هن ۾ وجهندس سنڍ يعني ادرڪ جو پائوڊر. هڪ وڏو چمچو وڌو آهي 4 باٽلس لاء، ته هڪ باٽل لاء پوندو ڳچ چمچو يعني 1/4 اسپون اور انهن کي اسان کي پيسڻو آهي. اهو اسان جو ٿاڌل جو پائوڊر تيار ٿي ويو آهي، جنهن کي ٿنڊائي به چوندا آهن. هاڻي کڻنداسين هڪ باسڻ، ان ۾ وجهنداسين اسان کنڊ. ته هڪ باٽل جي لاء پوندي 750 گرام کنڊ. ته 4 باٽلس ٺاهي رهي آهيان مان، ته 4 باٽلس لاء پوندي 3 ڪلا کنڊ. ان ۾ وجهنداسين اسان پاڻي، هڪ باٽل تي 1.5 ليٽر پاڻي پوندو آهي. ته اهڙي نموني مان هتي 4 باٽلس لاء پاڻي وجهندس. پاڻي وجهي ان کي چڱي طرح مڪس ڪرڻو آهي. کنڊ رجهڻ چالو ٿي ويندي. ان کان پوء اسان ان کي ٽڪائينداس گئس تي. ته پهريون چڱي طرح مڪس ڪنداسين ان کي جيئن کنڊ تري ۾ ڄمي نه. ان کان پوء هاڻي ان کي ٽڪائڻ لاء اسان رکنداس گئس تي. جي گئس تي رکنداس کنڊ رجهڻ چالو ٿي ويندي. کنڊ ۾ ڪجهه ڪچرو به هوندو آهي ته ان کي صاف ڪرڻ لاء کير جو استعمال ڪرڻو آهي. کير وجهڻ کان پوء جيئن ٽڪائينداس ته جيڪو به ان ۾ ڪچرو هوندو کنڊ ۾ اهو مٿان تري ايندو گج سان گڏ. پر جيڪا مان کنڊ يوز ڪئي آهي اها ڪافي حد تائين صاف آهي ته ان ۾ امپيورٽيز نه آهن اور هي ڪافي حد تائين صاف آهي. سو گج جي روپ ۾ جيڪو ڪچرو هوندو مٿي تري ايندو اور توهان کي اهو مٿان مٿان ڪڍي وٺڻو آهي. چاشني کي صاف ڪرڻ کان پوء ان کي هڪ دفعو وري ٽهڪائينداس اور ٽهڪائڻ کان پوء اسان هن ۾ وجهنداسين مصالحو جيڪو اسان پيسي رکيو هوسين. اور چڱي طرح مڪس ڪرڻو آهي جيئن هن ۾ ڳوڙها نه هجن. ائين ڏسندؤ ته توهان کي لڳندو جام ڇڊو ڇڊو آهي پر اسان هن کي ٽهڪائينداس ته اهو ڌيري ڌيري گهاٽو ٿيندو ويندو. جيئن اهو ٽهڪڻ چالو ٿي ويندو ته گئس کي ٿورو اسان ميڊيم ڪري ڇڏينداس اور 15 کان 20 منٽ اسان هن کي ٽهڪڻ ڏينداسين اور ڌيري ڌيري هن جو ڪلر به بدلجندو ويندو. ان کان پوء گئس بند ڪري وٺنداس، ان کي ٿڌو ٿيڻ ڏينداس. ٿڌي ٿيڻ کان پوء وري ان جي مٿاڇري تان جيڪو مصالحو آهي اهو ڪڍي وٺنداس ۽ ان کي اسان کي پيسڻو آهي ته اهو مصالحو پهريون ڪڍنداس، ان کي مڪسي جار ۾ کڻڻو آهي ۽ پوء ان کي پيسڻو آهي. ڪجهه ماڻهو هڪ ئي دفعي ۾ ٽهڪائي ڪري بس ان ٿاڌل جو استعمال ڪندا آهن پر ٻه ٽي دفعا جيڏي مهل اسان مصالحي کي پيسي واپس وجهندا آهيون ته جيڪا ٿاڌل ٺهندي آهي اها ڏاڍي بڙهيا ٺهندي آهي. ته هن طرح ڏسو اسان مٿاڇري تان سڄو مصالحو ڪڍي وٺنداسين ۽ ان کي وجهنداسين اسان مڪسي جار ۾ اور اهو پيسي ڪري وري واپس ان ۾ ئي وجهڻو آهي. ڏسو هي مصالحو مان پيسي رکيو آهي. مڪس ڪنداس وري وري ان کي ٽهڪائينداسين. ٽهڪائي ڪري 5-10 منٽ واپس ڌيمي باهه تي اسان ان کي ڇڏينداس اور جيئن جيئن ٽهڪائينداسين اهو گهاٽو ٿيندو ويندو. ڏسو ڪنسسٽنسي اڃا شڊي آهي پر اڃا ٽيون دفعو وري جيڏي مهل اسان ڪنداس ته ان ۾ اهو ڪافي گهاٽو ٿي ويندو. هاڻي ٽيون دفعو مان واپس هن ۾ مصالحو وڌو آهي، وري هن کي ٽهڪائي رهي آهيان اور ڌيري ڌيري اهو جيڪو آهي گهاٽو ٿيندو وڃي ٿو اور ٿڌي ٿيڻ کان پوء به اهو گهاٽو ٿيندو آهي. ڏسو ٿڌي ٿيڻ کان پوء ان جو ڪلر ۽ ڪنسسٽنسي به هٿ لڳائي ڏسندو ته توهان کي اهو چپ چپ لڳندو. ان کان پوء ان کي پهريون ٿڌو ڪرڻو آهي. ٿڌي ڪرڻ کان پوء اسان ان کي ڇاڻينداسين، مصالحو سڄو الڳ ڪري وٺنداس. اها اسان سنڌين جي گرميءَ جي اسپيشل ٿاڌل تيار آهي جيڪا ڏاڍي ٽيسٽي آهي اور سڀني کي وڻندي آهي اها. ڪجهه ماڻهو ان کي پيئندا آهن کير ۾ اور ڪجهه پيئندا آهن ان کي پاڻيءَ ۾. ته ٿاڌل کي اسان ڇاڻي وٺنداس. ڇاڻڻ کان پوءِ ان کي اسان باٽلس ۾ ڀري رکنداس. ڌيان رهي باٽلس جيڪي آهن بلڪل صاف سٿريون اور سڪل هجن جيئن اسان جي ٿاڌل خراب نه ٿئي اور ٺهڻ کان پوءِ ان کي اسان کي فرج ۾ رکڻو آهي. ته مان هتي 4 باٽلس ريڊي ڪيون آهن. ٿاڌل پيئڻ جي لاءِ ٿاڌل کي اسان گلاس ۾ وجهنداس، ان ۾ وجهنداسين برف ۽ پاڻي وجهي ٿڌي ٿڌي ٿاڌل جيڪا آهي پاڻي ۾ ٺاهي پي سگهبي آهي. اور ٻيو طريقو آهي ٿاڌل کي پيئڻ جو، ان کي کير ۾ پيئجي ته ٿاڌل کڻنداس، ان ۾ برف وجهنداس اور پاڻي جي جڳهه تي اسان کير جو استعمال ڪنداسين. ته ڪجهه ماڻهن کي اها پاڻيءَ ۾ وڻندي آهي ته ڪجهه ماڻهن کي اها کير ۾ وڻندي آهي. هيءَ اسان جي سنڌي ٿاڌل تيار آهي، ڏاڍي ٽيسٽي ڏاڍي وڻندڙ. ته هڪ دفعو ضرور ٺاهيو ۽ مون کي ڪمينٽ سيڪشن ۾ ضرور ٻڌائجو ته توهان کي منهنجو اهو وڊيو ڪيئن لڳو. اور اگر توهان منهنجي چينل کي سبسڪرائب نه ڪيو هجي ته ضرور سبسڪرائب ڪجو جيئن منهنجي ايندڙ وڊيوز جيڪي آهن توهان کان مس نه ٿين اور توهان کي نوٽيفڪيشن ملي. اگر توهان کي منهنجي ويڊيو پسند آئي هجي ته ان کي لائيڪ ڪجو، شيئر ڪجو اور سبسڪرائيب ڪجو. انسٽاگرام اور فيسبوڪ تي مون کي ضرور فالو ڪجو اور منهنجي نئين اچڻ واري ويڊيوز کي ڏسڻ لاء بيل آئيڪان ضرور ڪلڪ ڪجو. جئي جهوليلال.